أرسط زينة تدناغيروم أنصار مخاطة تግራይ ዝተሰለፉ ናብ ዓዶም ተመሊሶም ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ንምጥፋእ ክስለፉ ይግባእ ኢሉ ምምሕዳር ደቡብ ምብራቕ ትግራይ ኣብ ወረዳ ራያ ዓዘቦ ብዘጋጠመ ሕጽረት ዝናብ ዝተዘርአ ዝራእቲ ከም ዘይበቆለን ከቢድ ስጋት ከም ዝፈጠረሎምን ሓረስቶት ገሊጾም ጣት ዝኽዝኑን ወሰኽ ዋጋ ብምግባር ስርዓት ዕዳጋ ኣብ ልዕሊ ዘዛውዑ ነጋዶ ካብ 5 ክሳብ 10 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ከም ዝቕጽዑ ቢሮን ንግድን ልምዓት ዕዳጋን ትግራይ ኣፍሊጡ ዝብሉ ቀንዲ ዜናታት እዚ ሰዓት እዩ سلام دعنا هابلي كما يصنحكم خبركم تملكتنا كاب تلفزيون تግራይ بقطታ ፈነው ዝመሓላለፍ ዜና ሰዓት ሓደ ጀሚሩ ኣሎ ዜና ብምቕራብ ኣንልዋም ገብረ ኪዳን ብመዳይ ምልክት ቋንቋ ሰለሞን ሃይዶ ምስመላ ሰማያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ምሳኹም ክንጸንሕና ሰናይ ምክትታል ውዳበታትና ብምጥንኻር ዝገጠመና ጸላኢ ክንምክት ኢና ክብሉ ኣባላት ምልሻ ወረዳ 10 ዓዲ ወጀራት ገሊጾም እቶም ኣባላት ምልሻ ኣብ ህልው ኩነታት ኣመልኪቶም ዘተ ኣሳሊጦም ገብረ መድህን ተወልደ መድህን ከም ዝስዕብ ካርበልና ممحدار زوادو مبرق تግራይ مس ህዝባው ምልሻ ወረዳ 10 ዓዲ ወጀራት ኣብ መኸተህልውና ዲቡ ዘትዩም ኣምሓዳሪ ዘዋዶ ምብራቅ ትግራይ ኣይተከላለ ሓጋዚ ተደናጊሮም አንጻር መኸተ ትግራይ ዝኸዱ ተጋሩ ምስ ኣሕዋቶም ኮይኖም ከም ተጋሩ ክንነብር ዘይፈቅድ ናይ ሓባር ጸላኢ ጆኖሳይደር ስርዓት ብልጽግና ንምጥፋእ ክስለፉ ይግባእ ኢሎም ትሙዳውና ፍረፍሩ የሎ እንተ ተወዲብና ኢና ፎታው ነብዝሕ ሓደ ንኾን ንጥንክር ኢልኩም توديهم حزي سلاي إلو دولك حسب غيرهم كنهلو زيدلي كنبر زيدل سلاي كم تجارو رسنا كنقنع زيدل سلاي ألناكو نحبرنا صوزي حدا خوينا بحبار خوينا كم تجارينا كنسعر زلنا تاسعوعتنا حزون كابزي أجميرا كوميتة تتعيشوا كابل على كسب تحت ممرح جميرنا لنا كمتس زخر حيل سو كم تحزي نرؤي لنا يمتس كله يمتس الله خلتيكم سلسته مصيام سبرتهم سلازي تناوشتنا صلاة بزي بلا أنا نقول نسو بوليتيكاو أفعالايوم أب كند بلزب زفتحو بحيلك فتحو نزدولي حيلتات نممكات بوداب أم زغور وزلو قالسي زن أدن كتنا خرز قبوني زبلو أي تكلالي بيرو سلام ستان تግራይ تدناغيروم أنصار مخته تግራይ سلعلو تغارو نتعدل صاوع السلام كقبلون قدم إلو أب زنورم زرف سرح كوافرو كم زوبا حلافنتو كم زفصم حبيروم بحوار خوينكم أب عد أي حبس حفتي أب سببر أب سن على حمشيت دما أما أخل وردا أسأل شفتاي لكم توديوهم نابزي درجة زي سلز بصحهم بشم حزبن من محدارن وردا 10 عد وجرات بشم حزبن من محدارن زواد ومرا بطعمي زخرع بطعمي زمسكنكم بيرو سلام تصتان كاب كلل زكتاتلو بيت صحفة سلام تصتان ناي زوا بيت صحفة سلام تصتان ناي وردا ناي طابيا زكتاتلو كاب 20 شمونتن حامله جميلو كساب 20 شمونتن حسن زوص أم مرحريكم يا صاوعيت سلام من قد عدهم أتو تدناغيركم زنوركم موصو تغاغيركم زنوركم موصو موصيكم كن ريبورت غورو ابي افتط ابي من محدار ابي افت وردا من محدار بدحريخه تحدثو ناي تحدثو كورس سلطنات وسدو ورقه ونيات واوكم ملشا كمانم حرستاي كمانم منسي كمانم تمهراي كمانم مغسرحتين خوين كنبر يخليو ويتي ممرحي تعمرتينا هزبنا ايزي تاي خوين تيزنا صاوعيت ليغبر لكم حق يبز حلف زي امصينا كل جزء خمسون صوعنا حزقون سوي صاوعيت ليغبر زلو أما حداري وردا 10 عد وجرات أي تسلطون كلالي قدم حزي ملشا نخبابي كي يحلو كي مكتن نخبتنن بوزحات مدنقارات انتنبرن حزقن ننبعلو بمقمقام نامر دا بصيحو تودي بمقلاس كمز جمرة قليصهم سلاك وحلل اتحاحزا وحلل قنزابة رديت بمقوارقن نسوهم نحنا ناوز درجة زوصيحو أم مسمر ويانا إعلاما خوينا أنا كن مكت زقبنا سأقامات هاليوم قلنا أو فيت لفتنا كن قال زقبنا كاوز وسعجن خالق من قد ممارس أيلنا يلو أما تكل زركو ويانا 10 عد وجراتيو تساتفتي آبالات هزباو ملشا وردا 10 عد وجرات بوغنوم وداب ملشا داقن بموداب سألائين ممكات زخل أب صبو ومناكم زلو حبيرهم كل خزاتهم دمالا أمالو لنا رام عنحنا عدنا تمالسو خز ما من قسلنا الله من قسل لنا همين عيلنا دزبس احناك
أي أبي ودي هونم لا عليه تحت هونم لا تأخذ طلح همسنا كنا أجنيه ببعلماء ثم نعي تمطوعت أقورنا مط الله صبوق مسرتها وصلانا بالسجناو خالو بترانا جرة تفلالك من السخيلو نحنا بوردا درجة يكر بتعبيا تبتنا الجزية صنحو منقص حزي نود همز بعريدة خد عرف صنع تصنعو دام التحبر بتعبيا بوردا بس احنا ديننا قاعد زابس احنا يدلنا حيد سبتنا ناقرو علماء سحت صنعو خزام استفاده تردو ولا هاي خوني عدو دخاليله لا تخالا خليل مص حيل ازي هم تقلدا اتنا يقد محز عد قيح ترادادينا عدنا نحلونا لعل بالخا تحت لخا عد خا يحلخا دنبر خا يتقالسخا منم كحلفا يخيلي مدر فحر خا يقباي احنا بوردرنا بطابع صحفتي ملؤ نحلونا ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ንዝበፅሕ መጥቃዕቲ ፍትሒ ንኽረኽባን ተጠቃምነተን ከረጋግፀን ውዳበታተን ከም ዘጠናኽራ ጥምረት ደቂ ኣንስትዮ ከተማ መቐለ ገሊፀን እዚ ዝተባሃለ ሰሙያን ኣመራርሓን ደቂ ኣንስትዮ ከተማ መቐለ መድረኽ ወፍሪ ዘበትን ብሄራዊ ብርሰት ኣብ ዘሳለጥሉ እዋን እዩ ኣብ ኣፅጋብ ተወሳኺ ፀብጻብ ክትበነ ሰሙያን ኣመራርሓን ከተማ መቐለን ሸውዓተን ክፍለ ከተማን ደቂ ኣንስትዮ መቐፀልታ ክልላዊ መድረኽ ወፍሪ ዘበት ንብሄራዊ ብርሰት ብዝብል መሪ ሓሳብ መድረኽ ዘተሳሊጠን ሓላፊት ክትትልን ደገፍን ደቂ ኣንስትዮ ከተማ መቐለ ወይዘሮ ኪዳን ተስፋይ ከም ደቂ ኣንስትዮ ዳበና ክነጠናኽር ይግባእ ኢለን ሰሙያን ይኹን ኣመራርሓ ይኹን ንኹን ከም ደቂ ኣንስትዮ ኣብ ህልውናና ዝግበር ቃልሲ ብዝኾነ ይኹን መዐቀነ ፈላላይ ክልልና ኣይኽእል እዩ ማለት እዩ ኣፈላላይ ስለለይብልና ድማ لا حدا متينا حدا تحساسبه حزنا ودانا نتناخر نمكت صلاتنا نطفئ صلاتنا طفينا هلونا نرغاغص هلونا نرغاغص تخوينا ግን ተተወዲብና ጥራሕዩ ኣብ እዋን ኩናት ብቀዳምነት ተጠቃዕቲ ዝኾና ደቂ ኣንስትዮ ምዃነን ዝገለጻ ኣዶ መንበር ማሕበር ደቂ ኣንስትዮ ዞባ መቐለ ወይዘሮ ርግብ ኣብርሃ ሕዚ እውን ነቱ ገጢምና ዘሎ ሓደጋ ጽንተት ንምምካት ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ተዋዲድኻን ተናቢብኻን ምስራሕ ከም ዘድሊ ሓቢረን ሃመይ ገርና ከዝነን ሰራሪ ልልብልይት መድረኽ ተፈጢሩ ዘሎ ቀኒዕና መኸተና ጠንኪርና ንመክት መጺና ንዩ ሓይሊ ተማሊ ጆኖሳይድ ልፈጸመልና ከዚ ግን ስር መሰረትና ከጥፈእና ስለልኾነ ኣብዚ ኣነስ ምርክብለክን የልደሊ ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ከተማ መቐለ ወይዘሮ ኣበባ ኣብርሃ ደቂ ኣንስትዮ ደጀንን ግንባርን ኣተኣሳሲርና ገጢምና ዘሎ ሓደጋ ጽንተት ንምምካት በብዘለናዩ ዓውዲ ተወዲብና ክንቃለስ ይግባእ ኢለን ተሳተፍቲ እቲ መድረኽ ብወገነን ደቂ ኣንስትዮ ዘይሳተፋሉ ቃልሲ ፈጺሙ ክዕወት ከም ዘይኽእል ብምሕባር ሰብዋና ተቃልሲ ኮይነን ተወዲበን ብምቅላስ ህልውናን ከም ዘረጋግጽ ኣብርሄን ኣብ ዓድና ብሰላማዊ መንገዲ ሰሪሕና ክንነብር ኣይፈቀድልና ይጸላእትና ስለዚ ዝኻልና ይኹል ጌርና كم ننبر نسرح مالتي تمازيما موتا يقريناي كقتلنا كدوفرنا مسدقنا مسبعلنا انتهر تريرنا زي تقاليسنا مين مفتح يبلنا تريرنا هنقالس لنا دق انستيا زي ولو علامه اي عوتن زي مسمر حوحات صحيفو سنيدو زقمطيو بتغبار دما سيو زغص ازاغوان سيت زيا لكعت سرعات على حدقة سلازنورة تسأقم تقاريدو نيرويو حزقن منقستنا مليسنا لنا حزوون منقستنا خريئنا كخئل اللوو نحنا نحدو الدبن نخالئين لنا يكونان نمثلنان نروحانان تقراي بين إيرانا ويبسيح حيزنا ويوصلوا قالوا ندحريت نخي نملست زنورانا خنقصلي نخنق على زلنا زو الحساب يزلني أنصار سرعات بلصقنا نهلونا نخنق على سخينا تحدن وصل النجر ودارتنا تناخرنا إنا خنقالس ኣብ ዞባ ደቡብ ትግራይ ወረዳ ራያ ዓዘቦ ብዘጋጠመ ሕጽረት ዝናብ ዝተዘርአ ዝራእቲ ከም ዘይበቆለን ከቢድ ስጋት ከም ዝፈጠረሎምን ሓረስቶት ጣብያ ሆርዳ ገሊጾም ብምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ጸጋታት እቲ ከባቢ ብምጥቃም ነቲ ሓደጋ ንምክልኻል ይሰርሕ ከም ዘሎ ኣፍሊጡ ንጸብጻብ ሃፍቱ ብስራት ጎይተኦም ንጉስ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ወረዳ ራያ ዓዘቦ ብዘጋጠመ ሓደጋ ድርቂ ዝራእቲ ብዘይምብቃሉ ከቢድ ስጋት ከም ዝፈጠረሎም ሓረስቶት ጣብያ ሆርዳ ገሊጾም እቶም ሓረስቶት ኣብ እዋን በልጊ ዘልምዕዎ ዝራእቲ ቃንጫ ፍረ ከይሃበ ብምትራፉን ወረየታት ብምድራቆምን ኣብ ዝኸፍእ ሓደጋ ከይወድቁ ስጋት ከም ዝሓደሮም ድማ ወሲኾም ተዛሪቦም ድርቂ ሓያል እዩ
بإنسسا يكون بسبب مجبنات يلي أنسسا قلب نكمت قلنا نصبنهنا يلي قلب دمي قلاص لا يصقمي بسرو هذه عنده عليه توسنا حد عصرتين نوان جنزة 4 مش تعدي سبب لا نقول لا لمن خير العلن هوريا همزول الدور قلو تريد سمع لي فلتي اخواني كيف تحزنا نوصل وعنا مصانا لبطعم ياسقي هذا عد الحقره كل جنزه خوچولو هذا كن بطعم خبدو حمدنا لمربله وقتي አይረና ያቲ ዘላቀ ድበሃል ማይከር ሰመሬት አውጾም ሃም ሃገርና አልማዕና ንሐድር ኣብዚ ሕዚ እዋን ብዘጋጠሙ ሓደጋ ድርቂ ልዕሊ 8000 ሄክታር ዝተዘርአ መሬት ከም ዝተገልበጠ ዝጠቐሳ ሓላፊት ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባ ወረዳ ራያ ዓዘቦ ወይዘሮ ዓለም ኣሰፋ ኣብ ሰብን እንስሳን ዝኸፍአ ጉድኣት ከየብፅሕ ብዝተዋደደ መንገዲ ይስርሐሉ ከም ዘሎ ሓቢረን 8900 ዝኣክል ኸዚ ልግልበጥ ማለት እዩ እቲ ናይ ዝራእቲ ዘለዎ ስራሕቲ ድማ ዋዕላ ኢንቨስተራት ድማ ኣካይድና ኢና ካብታ ጉድጓዱ ማይ ክህብ 10 هكتار لأكل موسنات للملكات على حد أمرارها موسنو سيسا شدشتنا موسنا نهوانا عموتي قدا قدي أفتن سيسا شدشتي تنسي سيسا 4 زي صراحة أفتن ترى فخن دجنا تجنا كجبرلن أفتن سيسا 4 جن حد قالوا له حمشت 10 هكتار لولو حجز موسنا كب أما حداري توردا أيت تسفاي تفري بوجنم أجاتي مزلو حدقا دركين مكلخال حرصوت كالتيفهم زبات حوزراتي كالمعو تعري قبر مهلا وقاليتهم بقى أنا بشمبرا نابطاف تزاجيد كصنحيتي مدلاو دغبر له مالتي ناي سترين كوميتي تكنيكال كوميتي كله زي كابل عليك ساعه تحت اويرت غوريتي ناي درك حدقا همدنا مالتي ناي سفح ناي طلع عقب تسرحتي يسرح له بحوار بولقه ناي سبيت إيريجيشن زي معقل نولو ناي قبرت فناي كم اللي مارت دولون سفحت سرحتات يرارو لو ابزي سرحتات زي اب سلسته ورداتا زوبا دوب تግራይ ሓደጋ ድርቂ ከም ዘጋጠመ ዝተቀሱ ዋና ማሕዳሪ ታዞባ ኣይተ ዝናው ገብረ መድህን ነቲ ሓደጋ ንምክልኻል በብኸባቢኡ ዝርከቡ ጸጋታት ብምጥቃም ይስራሕ ከም ዘሎ አረድዮም 900 ናዘዋዚ ኣብ ሓደጋ እሊኖ ወደቀሉ ኩነታት ኢሎ ማለት እዩ ከም አማራጭታት ክወሰድ ግባ ልብል ተሓደ መስኖ እዩ ተና መጀመሪያ መፍትሒ ማለት እዩ ኣብ ዘዋዶ 16000 هكتار مريت بمسند اللمع بوتنشال لنا كابز 16000 هكتار 5854 هكتار بإنفسترات دلمعي بعبيت إنفسترات دلمع مالتي سلازي زوم إنفسترات زيهم حدا قلب انسسا كامرتك اللون تجدده كلاي أوزوري أم دلو حدا إنفستر تجدده 15 هكتار أوزوري دلو ناجبار كدقفك اللون بزي مسارات درجة كافتم دلونا 150 دبهالو إنفسترات طم إسرائيل حمشة إسرائيل شيء لا هم زعينة من قصة أتيمية. أنصالي زلو دركي حدا قونا من كاي عرس مركوسا مسرات زجبرة كل مدى حرشا موجان كم زدلي بيرو حرشان هفت فترة تجراين أفليتو. تبيرو النسبة أبكرامات كل تشحن 10 شمونتن 10 تشعتن عام تمرتيلون زنصالو حدا دركي عمل كيتون ميدياتات مبرهي أبزها بلو واني فسات إن قبر أبزكي كم صعب كاربلناي. ኣብ ቢሮ ሕርሻና ሃፍተ ፈጥሮን ትግራይ ምክትል ሓላፊን ኣተሓባሪ ዘፈር ሃፍቲ እንሳን ዓሳን ኣይተ ተኽላይ ገብሩ ክራማት ዘበነ ምህርቲ 2018-19 ዘንጸላለዎ ሓደጋ ነመልኪቶም ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መብርሂ ኣብ ትግራይ ዘሎ ኢልኒኖ ኣብ ዝሕኡ ብሓደጋ ድርቂ ዝግለጽን ካብ ዝራእትን ሃፍቲ ተፈጥሮን ሓሊፉ ኣብ ሰብን እንሳን ዘስዕቦ ጽዕንቶ ከቢድ ምዃኑን ገሊጾም ኢልኒኖ ክንብልከለና ፖለቲ መልክዕ ሓደ በዝሕ ማይ እውን ክህልዩ ውሕጅ እውን ክህሊ ይኽእል بردون كل خير مورن تقرأ زقل صغير درقي مالتي لعبه فلاي مبرا دوم مبرا قن دوون دارجا لفزح بوتا اكسبت حنت خلت وردا سفح زبل صغيركم زلو يزرينا بانصار زخرت له مالت كالنا يتفطروا زلو تخلتاتون سنايت حامل زلو طلس ناتاتون ممقال لمعباي اخو ليكون مالتي لز درق غاطيمو زلتنا حواي بانصار زينا نعقنا زلنا زيهم كدمرتلو ማሕበር ቁጠባዊ ድርቂ ዝበሃል ከዓ ይስዑ ማለት እዩ ብሰንኪ እቲ አንጸላሊ ዘሎ ሓደጋ ድርቂ ኣብ እንስሳት ዝተፈላለዩ ሕማማት ከም ዘጋጠሙን ኣብ 24 ወረዳታት ዝርከባ ልዕሊ 1200 እንስሳት ድማ ሓሚመን ከም ዘለዋ ዝገለጹ ኣይተ ተኽላይ ካብዚ ሓሊፉን ኣብ 13 ወረዳታት ኣብ ዝርከባ 136 ጣብያታት ልዕሊ 388,000 እንስሳት ዕብራን ከም ዘጋጠመን አረዲኦም ክስተት ሕማም እንስሳ كون أنسسا سونت كعم معبار كرونيك البالا تجمع زجاج من وردات 13 وردة لا كام 13 دشيت أبياتات لا كام 180 كل تنشحن شدش 110 شو عتن كفتي بتقلبج حر أنت اللي عالم 180 كل تنشحن حمشنا بيزن حدا تقلبج even مسعنيا ونأكلنا غير كواسير كعشرة 13 شحن حمشنا 4 شو عتي نايس 10 من تنشحن شدش 130 حدا حرصت زعور أنسهم زي الله يرينا مالتي
نحلف نبر قديفنا استادرك مسجات أمت أحمل وشتي لا كاب تشعة عينة حمامات تراعيهم اللو أو ذي لا كابي حادش حني كلتميت سبعان كلتن انسساز أقلا كم زح حمامة خذ إنسان من 4 عمود كم زجات يزري النازل لمانتي كختبان كحكما زجبان إنسان حدا قال للو عن بلين كعا لا كاب 100 حادش حن 4 من 5 الأقلا إنسان أو حدا قال للو عنا الأمتنا يو كنت له مالتي أنصلالي زلو حدا قادر كن منكاي بريزيدانت زمرحو عبي كوميتين كساب تحت زوردو تكنيكال كوميتيتاتن كمستت ايشو زحبرو اي تتخلاي نتحدقا مسرت تغيرو دما مايكر سمدرين متقامون مس بيرو ماي هافتي تواديد كاي سراح كم زلو غلي تعبان غلزيات متنتاي حدا ماي ممጫውቱ ليا قصر حدا تخاليتي ماي معقات ليا تاسار شيء تقع ماي متقامت ليا لازم اسماي هافتي بيرو ماي هافتي مس بيرو حرشا خوينا نحبرت المحلينا هارمونايز كوينا اسرح حلقاتنا لمجدول كمزبي زنصلالونا درقي حدغو كعجت كله مدابታት ህዝብን መድረክታ አካላትን ክራባረቡ ጸውዑ አይተ ተخላይ ቀንዱ ግና አርሰ ምርኮሳ መሰረት ዝገበሩ ስራሕቲ መውጋን ከም ዘድሊ አገንዚቦም ተዋና ፍትንት መድሓኒት ግን አርሰ ምርኮሳ አኩል ያዚ አብላት ተሰርሕ ማለት ስጡም ዝኾነ ናይ ዓመታት ምትእስታር ክለሎ ማለት ለዚ እንስሳን ሸብን ነድሕን ህይወት ነድሕን ስለዘለና ኩል አካል ልሕጉዘ ለመገድ ፍጠር ክለሎ ማለት ካሊ ዘሎ ፓርትነር አው ዙርያ ዙ ሊሰርሑ ናይ ነፍስ ምድሓን ህይወት ምድሓን ሰርሕ አካላቱን ልሕጉዙ ለመገዲ ክፍጠር ዝግብኦ ማለት እዩ ቤት ጽሕፈት ማይን ፈሳስን ከተማ መቐለ ጸገም ዝስተማይ እታ ከተማ ንምቅላል ኳዕቲ ዓሚቕ ጎዳጉድ ማይ የካይድ ምህላው አፍሊጦ ንዝርዝሩ ተስፋይ ታደሰ نبرتك في الكتمة حادنت أو يا دبري في لبوتا دنجور بحسرة كرم مستماي تسجم مصنحهم يقلصم حراس وليدا محسب مايس جراوت ين لطراق ماي يكل وليداني أمو أي ماي يهلو أي الخونو أي ماي حيزاني خدا مالتي كاود ترسوتي المسألة نجوه بصرايو كي تبتعي سوي قاد حلو أما في الحل تبالني أماي مالتي ده حرب قاترجين إنسا يسوتي مالتي خمزي موسيت حبرتسب تن يقول عبوناتو بس يحنك مسألة عند تمرتن كخدا يبهرمو أمونغو أمتو التجلس بقى نايم دونغاي ترى بزحو خيدن ترى يدونغي أمو كارت مرت بقى يتأقوى يترفاني رماتي ولدنا عبيتو عويم سأنا ماي أخلي لي سأنا ماي صومهم لحدورني أويو مغنياتو الحقيقيو الجاري كان صيرا وكان شماغ اللسي نقصو كواسي صيريات ويبقل عدنا بماي متن يولي ده على كبابيهم بيت صحفة ماين فساسن كتمام مقالة زهن صزر لمستماي ننوح وان زنورم حسرة كرم مستماي زفتح مخان دماتهم نورتي ردوم تهزوي تحقسو همزنا يخز برهارين عينينا لكخاننا عينا تسفان نقبر مالت كبرتي هبلنا بحق وسن يبلنا انتنا درو صقيبنا عينا درو روينا عينا نما نسيا اي ليفل همزو هنقوتا ايو ناخذ صبق عيني نري لنا مو مسهزنا يرينا لبليو قبو ملاشي بنا كتما مقاله مالتي محدارو ما يقل قالتو خازقين زمايزيا اوزي وصياس رينا اني انا بقى تسفا غيرنا اني تسفا لا غيرنا مسينا تسفا ناونا بوره تقيرنيو او حواصو اتيا زمايس تن دقنستي انستنا للوا قلعتنا للوس نكريلو عبي تسيتنا للنا بعالم ويا مايكر سمدر بيت صحفة ماين فساسن كتما مقالة اي تقورا كدان زريهن اتزهن زلو مستماي خلت 100 متر عمق زلو ومخاني قلصم هذه تو غربار زي لكوعات لله ناي مستأيو ناي واتر سابلايو ديزاين تقورا لتلقت خلت 100 متر يو هذا لنا لدما 9 متر احنا لنا سكان خزل لنا لسرح سكسسفوليو بو ما إلى الله ماي رخيمنا لنا جن نغسلينا جنا سكاوت لنا يديبس لدلا لعل عسرايو مثل ما حرسه مات لعل عسرا لتر بير سكند مات جن نغسل لنا ماي لعليو طعم صبو إلى الله مات وشتي ثلاث سمون وين سكا حد ورحنا له ودينا كنوصينا إلنا نحس اتزهن زلو مستماي 44 مليون برزود مخان زغلصم ابي صحفت ماين فساسن كتما مقاله متحاور قرم مستماي ايت برهان غبر كيروس نحاده شحن 200 مرحت صدرا زغلغل مخان يردم لشحن 200 مرحت صدرا تطقام زغبر يمالك ስለዚህ እዚ بتقلالا لا 44 مليون وصا غيرم است كتما محضار هم بيت صحفتون تكنيكالي بب لخالت كتما محضار بب عمته بجت لا بجته توسخت غدا غدي لا خاعتنا تصقم كقاللو لخل من قدينا نفطر زلنا مال اتبيت صحفت ما ينفساسن كتما مقاله زهنص زلو مستماي ننبرتي وردا 7 درتا طابيا دبر معرنت قشت حواصون زغلغل مخانو نمردا تخايلوم
ግልጋሎት ወሃብቲ ትካላት በዓል አሸንዳ ብድምቀት ንምኻር ንኣጋይሽን በጻሕቲ ዓድን ምቹውን ክብርታት ትግራይ ዝዕቅቡን ግልጋሎት ከቕርቡ ከም ዝግባእ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ጸዊዑ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣብ ምኽባር በዓል አሸንዳ ኣድሂቡ ምስ ግልጋሎት ወሃብቲ ትካላት ዘተኣካይድሎ ኣብ ዘዛዕባ እዚ ገነት ካሕሳይ ተወሳኺ ጸብጻብ ክትበና ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣብ ምኽባር በዓል አሸንዳ ኣድሂቡ ምስ ኣካላት ጸጥታን ግልጋሎት ወሃብቲ ትካላትን መድረኽ ዘተኣካይዱ ኣብቲ ዘተ ወሃብቲ ግልጋሎት ትካላት ኣብ ምሕላው ክብርታትን ቅርስታትን ትግራይ ዝህልዎም ግደን ዘጋጥሞም ዘሎ ጸገማትን ዝድህስስ መዛተይ ጽሑፍ ዘቕረቡ መምህር ዩኒቨርሲቲ ዓዲግራት ሰይፈ ፀሃይን በዓል ሞያ ቱሪዝም ኣይቲ ቴድሮስ ኣብርሃምን ወሃብቲ ግልጋሎት ትካላት ንድምቀት በዓል አሸንዳ ክብርታት ትግራይ ዝዕቅቡን ምቹውን ግልጋሎት ከቕርቡ ይግባእ ኢሎም ቱሪዝም ኢንዱስትሪ ኢንተርነስ ታንታይ ሓቁፍ ፌስቲቫል ሰሎ tangible heritage intangible heritage ገለመለ እንደለም ዘለና ሶ ይሳሙን intangible heritage ማለት ስለዚህ ሓደ ፕሮዳክት ናይ ሓደ ፕሮዳክት ቱሪዝም ተኮይኑ ምልማዕ ይደሊ ምዕቃብ ይደሊ ምፍላጥ ይደሊ ማኔጅ ምግባር ይደሊ ከምቲ ሓደ ቤተ መንግስቲ ከይፈርስ ንዓቅቦ ሓለዋን ገወረሉ ነፋለጦ ንብሎን ሓደ tangible ዝኾነ ቅርሲ አሸንዳውን ኮም ማለት نتوم هيل living heritage شمانة اليوم شغلة سرحتي استثمار اليوم أو كذا إذا توب تسرحتي سباتون فولي لخونا بوتا يدليم تحدى يا محاورة إقتصادية أو لمعات مرقاتي توانا كبالن تريزم من عينه نرقة لنا جن تهريتجنا نعقوه لنا الصيد حرام مغنيات نممصاب ساعات عدل خد ማለት ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣይቲ ዶርየስ ጎዶም ኣብ ከቢድ እዋን ኮይና እንብዕሎ ዘለና በዓል አሸንዳ ምእንተ መንነትናን ክብርናን እንብዕሎ ብምዃኑ ወሃብቲ ግልጋሎት ትካላት ንክብርን ባህልን ትግራይ ዝምጥኑ ግልጋሎታት ብምቕራብ ነቲ በዓል ኣብ ምድማቕ ግድኦም ክጻወቱ ጸዊዖም ቶም ዝመጹ ኣጋይሽ ካብ ዝመጹ ሉማዓልቲ ጀሚሩ ክሳብ ዝኸዱሉ መዓልቲ ብጽቡቕ ተቐቢልና ብጽቡቕ እውን ኣተኣናጊድና بتصبوك كنسنيهم نايكون حلافة الناس اللي زهنا في الله كعا سب وهبتي قلقالوت جدا تكالات وهبتي قلقالوت جدا كعا تعمزل على سل زهنا أبزي تحقق زناخن كيد تبعلنا دموع كوينو نخلف عم مقبار كلنا نايب هلنا الجام كن مواصع لنا زول من الاختيزلني ሓላፊ ዋና መምርሒ ምክልኻል ገበን ኮሚሽን ፖሊስ ትግራይ ምክትል ኮሚሽነር ጀነራል ጌታቸው ኪሮስ በዓል አሸንዳ ካብ ገበንን ስጋት ገበንን ነፃ ኮይኑ ንክሓልፍ አድላይ ምድላው ይግበር ከም ዘሎ ተዛሪቦም ኩሉ ግልጋሎት ተዋሃቢ ይኹን ንሕና እውን ጸጥታ መሓወር ከማንም ግዜ ላዕሊ ቁቋሕ ኮይና ህዝብና እውን ነሳቲፍና ተንሕዝ ረያ ዘሎ ሓደ ገበናት ምስቲ ኩነታት ዘምጾ ብሓይሊ ክትቀምድላይ توديو تزوي مستقط محاور تزي تخلاقينا بوليس بينو ويم زخنا يصط حيل وين دو خبر يخل لازم حبر تصادفو او قبل مكلخالن سقات قبل مقناسن يدليو كم غيرنا دمت سلام تبعل بسلام كنحلفوينا بعل وانا هوتيل ابرها كاستل ايت تقابو كيروسن بعل مويا معلما من سي اندريس عبدون ندمقت بعل አሸንዳ እኹል ምድላው ከም ዝገበሩ ዝገለጹ ተሳተፍቲ መድረኽ ዮም ታሪኻዊ ሆቴል እዩ ሆቴልና ዙ ታሪኻዊ ሆቴል እዚ አጋሽ ክመጡ ተሎ ሓደ ታሪኾም ልኽፈልጡ መንነቶም ልኽዕቁ ናይ ባዕልና አስተዋጽኦ ክልየና እዩ ምስ ተፈላለዩ ሓድግታት ዘለዎ ከም ለሃጽ ዮሐንስ ገለውን ተተሓዘ ዓበይቲ ቅርስታት ስለዝኾኑ ለከባቢና ለትግራይ ብፍላይ ዓበይቲ ቅርስታት ስለዝኾኑ እዚኦም በቱሪዝሙን ዓብይ ትኹረት ክወሃበሎም ኣሎ ላበልና ነገር ግን አጋሽ ክመጡ ተሎ ላብ ትግራይ አጋሽ ክመጡ ተሎ ሕዚ ዋጋውን ተማጣጣናይ ብዙሕ ልፍለተ ተፈልየ ዋጋ ክገብር ከም ዝውሉ ትበዓል ሆቴል እውን ንሕና እውን ከም መብራህ ካስላይ ንገብር ኣብናና ዝምባ በዓል ጥበባት በዓል ሞያታት አላይ ስራሕቲ ይሰርሕ ኣለዎ ያው እቲ ጥበብ ድማ እቲ ሞያ ትልወለደ ላጻለት ቅርሱ ተዓቂቡ ልተወለደ ከደማ አሕና ደማ ያው ቴክኒካዊ ሞያ ድጋፍና ገርና ኦሬዲ ልትባህሊ ልምጥዲ ልባህል ክዳውንቲ ኦሬዲ ቀሪዮም ነው
ሸቐጣት ዝኽዝኑን ወሰኽ ዋጋ ብምግባር ስርዓት ዕዳጋ ኣብ ልዕሊ ዘዛብዑ ነጋዶ ካብ 5 ክሳብ 10 ዓመት ጽኑዕ ማእሰርቲ ከም ዝቕጽዑ ቢሮ ንግድን ልምዓት ዕዳጋን ትግራይ ኣፍሊጡ። እቲ ቢሮ ነዚ ዝገለጸ ኣብ ዝወፀ ኣዋጅ ቁጽሪ 366 ዝባር 2018 ምስ ንግድን ንግዲ ተንከፍ ስራሕትን ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መብርሂ እዩ። ገብረ እግዚአብሔር ገዳሙ ኣብዚ ሕዚ እዋን ኩነታት ተበሊጾም ውሕዳት ነጋዶ ሸቐጣት ዝኽዝኑ ወሰኽ ዋጋ ዝገብሩን ምህላዎም ስዒቦም ኣብ ኣዋጅ ቁጽሪ 366 ዝባር 2018 ዓመተ ምህረት 8 ዓንቀጻት ንንግድን ንግዲ ተንከፍ ስራሕትን ትኹረት ዝገበሩ ከም ዝተኻተቱ ዝገለጹ ዳይሬክተር ጉዳያት ኮሙኒኬሽን ቢሮ ንግድን ልምዓት ዕዳጋን ትግራይ ኣይተ ተኽልሽ ገብረ ህይወት ካብኣቶም ድማ ዓድጊት ብትራንስፈር ዘይቕበሉ ጥዕናን ጸጥታን ሕብረተሰብ ዝጎድኡ ተግባር ኣብ ልዕሊ ዝፍጽሙን ሓራጻ ኣብ ልዕሊ ዝሰርሑ ኣካላት መቕጽዒ ኣዋጅ ከም ዝወፀ ገሊጾም ሕጋዊ ገንዘብ زي مقبال حدا عن كسلو زي منجست تجري أو روح كوعد بزوجنا مسرت متعدد كلام متعدد جنزبن ناي مزور ويدما ناي متحالة في جنزبن أي قبل نزبل سون تهليو كحموشش كاب 10 كقد سعلو لا بل بزرزري الخد مالتي خلاي عندنا نصتان حرسب زغود تجبار مفصام زحتت مخان هذا كاب منجست تجري وصاي نقد فقط حيزو مسرح زلو يخونو نقد فقط زي ولا مالته هذه تري ولهم محورة ميديا يخونو خالي باجاج ماكينة بوتا تيقري كل عينت لا لوتوري لاتو لا زي حقاو سرحت لاتو لتاتو لخونتات لنا زيوم حقاو يعني يخونو تطو كل يوم كاخذ جميرو مالتي دحر زي عنك سلاسه خلتي حرص ازملكتي مالتي تحراز اتبل لا حرص الترخبه نحرص ازوافر ገንዘቡን ይወረስ ይልል መጠን ገንዘቡ زي يقدس زنحرص ازهاو قرشي يورس كابتو وساخي كاب 10 عمت كساب 15 عمت كبصح بزخل صنع مأسرتي يقصع شقطات زخزنون وسخ واغا بمغبار سرعات عداغا اب لعل ززاوع نغارو دمام كاب 5 عمت كساب 10 عمت صنع مأسرتي كم زقص حبيرم كون يلو زخزنه زحبه نمخزان وي نمحبا زفتنه زي قبوغا زوسخ انت خوينو بتوساخي نقلقالو تحرشات ويلو عزوع المدابريا كاب تجري ناب كابي كوت زجبره نهر واجان مفتر زحاب ززاوره كاب استفقد الواجان لعلي زشيت انت خوينو كاب 5 عمت كساب 10 عمت صنع مع 10 كاب 100 شبر كساب 500 شبر يقطع يبل عنك 34 مدحنيت محبا مدحنيت محبا او تماثال كم تناي شقط زخزنه زحاب استغان واجا زوسخ انت خوينو كاب 5 عمت كساب 10 5 عمت كبصح بزخ صنع مع 10 100 شبر كساب 300 شبر قصع اللو يلول ገንዘብ ሓሶት ክሕትም ኣብ ልዕሊ ዝፈተነም ዝውውር ዘይሕጋዊ ገንዘብ ዝፈጸመን ኢሉ ድማ ዝተረኸበ ነዳዲ ምሕባእን ብዝተጋነነ ዋጋ ኣብ ልዕሊ ዝሸጡ ነጋዶ እውን ኣብቲ ዝወፅ ኣዋጅ ከም ዝተኻተተ ኣብሪሆም እዮም ዝውውር ዘይሕጋዊ ገንዘብ ዝብሉን አንቀጽ 57 ዝኾነ ሰብ ሓሶት ዝኾነ ወይ ናይ ሓሶት ዝተለወጠ ገንዘብ ኣብ መሸጣ ኣብ ውሽጢ ትግራይ ዝዘዋወር ወይ ሒዙ ዝተረኸበ ካብ 5 ዓመት ክሳብ 10 ዓመት ክቅፅል ዝኽእል ጽኑዕ ማእሰርቲ ይቕፅዕ ዝኾነ ሰብ ካብ ቁፅር ትሕዝቶን መንግስትን ሰራዊት ትግራይ ካብ ዝርከብ ነዳዲ ኸዚ ኣብ ሰራዊት ትግራይ ኣብ መንግስቲ ድዩ ካብ ዝህሊ ካብ ዝኾነ ይኹን ይምፃእ ነዳዲ ዝወረረ ዝሸጠ ዝዓደገ ዘጓዓዘ ዝሓበአን ጓዓዝ ዝገበረ ዝኾነ በዓል መዚ ወይ ድማ መንግስት ሰራሕተኛ ካብ መንግስቲ ትግራይ ፍቃድ ወፃኢ ክጥቀም ክሸይጥ ከጓዓዝ ክሕዝ ወይ ከዘዋውር فقدت خوينو كاب 15 عمت كساب 25 عمت كبصح بزخل صنع مأسرتي يقلصع يلول مال ملا نغاዳይ ትግራይ ነዚ ወጽ ኣዋጅ ተገዛእ ክኸውንን ኣብ ሕማቕ ተግባራት ንዝነጥፉ ነጋዶ ድማ ሕብረተሰብ ጥቆማ ዝህበሎም ስልክታት ተዳልዮም ምህላም እውን ተገሊጾም ዲጂታል ኤክስቴንሽን ፕላትፎርም ኣብ ሓረስቶት ንዘጋጠሙ ሕርሻዊ ብድሆታት ዲጂታላዊ መፍትሒ ኣብ ምምጻእ ዝለዓለ ግደ ከም ዘለዎ ቢሮ ሳይንስ ቴክኖሎጂን ምህዞን ትግራይ ኣፍሊጡ እቲ ቢሮ ምስ ኦክስፋም ብምትሕባር ኣብ ትግራይ ዲጂታል ኤክስቴንሽን ፕላትፎርም ንሓረስቶት ተግባራዊ ንምግባር ምስ መድረክ ኣካላት ዋዕላ ሳሊጥሎ ዕላማ እቲ ፕሮጀክት ሓረስቶት እዋናዊ ሓበሬታታት ስነ ሕርሻ እዋናዊ ዕዳጋን ኩነታት ትንበያ ኣየርን ብዲጂታላዊ መንገድታት ብሓጺር ጽሑፍ መልእኽቲ ኤስኤምኤስ ብድምጺ ምላሽ ዝህብ ስርዓት ሬድዮ ንምብጻሕ መሰረት ዝገበረ እዩ እዚ ፓይሎት ፕሮጀክት ኣብ ክልተ ወረዳታት ማለት እውን ኣብ ኣጽበይ ወንበርታን ሳምረን ኣብ ዝርከባ 4 ጣብያታት ተግባራዊ ዝኸውን ኮይኑ ን200 ሓረስቶት ተጠቀምቲ ብምግባር ሓረስቶት ሕርሻዊ ማእቶቶም ብምምሕያሽ ቁጠባዊ ዓቕሞም ውሑስ ዝገብሩሉ ኩነታት ንምፍጣር
ዝዓለመ ምዃኑ ተገሊጹ ኣሎ ሓላፊ ቢሮ ሳይንስ ቴክኖሎጂ ምህዞን ትግራይ ዶክተር ገብረ መስቀል ገብረ ማርያም ዲጂታል ኤክስቴንሽን ፕላትፎርም ኣብ ሓረስቶት ንዝረአዩ ሕርሻዊ ብድሆታት ዲጂታላዊ መፍትሒ ዘምጽእ መስርሕ ምዃኑ ንዕውትነትን ቀጻልነትን እቲ ፕሮጀክት ዝተዋደደ ጻዕሪ መድረክ ተኣካላት ከም ዝጠልብ ሓቢሮም ተሳትፍቲ እቲ መድረክ ብወገኖም ኣብ ትግበራን ቀጻልነትን እቲ ፕሮጀክት እጃሞም ከም ዘበርክቱ ኣረጋጊጾም ከም ሓበሬታ ዳይሬክቶሬት ርክብ ህዝቢ እቲ ቢሮ الساعة زمرزنا زيناتاتنا بزيزازينا نزلوا مدبات تلفزيون تقرأي سلنا يساني حيت سلام